اساں تساں رعیت ہیں، اور جس بندے کوں وقت دی حجت دی معرفت نہ ہووے، اس دی زندگی حیوان توں بھی بدتر ہے۔ اور امام الاجل دا حکم، پیغام بھی اس طرح ہے کہ مومنو، اپݨی زندگی دے حاجات دی خاطر بے شک دعاواں منگو، لیکن زیادہ توں زیادہ دعا میݙے ظہور واسطے منگی کرو جو میں ہݨ رت رو رو کے تھک پیاں۔ کیونکہ آقا تشریف گھن آسن تاں سیداں دے اجڑے ہوئے ویڑھے آباد ہوسن۔ آقا تشریف گھن آسن تاں نکڑی بھیݨ بھرا دا پلو ٻدھیسی، جیڑھی اکبر اکبر کریندی مر ڳئی۔ تو لہذا آمین سارے آکھو، من ساعة اللیل والنہار ولی و حافظ و قائد و ناصر و دلیل و عینا حتی تسکنہ ارضک طوعا و تمتعہ فیہا طویلا۔ ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ یا صاحب الزمان ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرج آل محمد۔ جتنا جتنا تہاݙے ذہناں دے وچ آل محمد دی عزت، مقام، آبرو بلند ہے، اتنی بلند صلوات پڑھو۔ ٹھیک۔ کریم اللہ، برادر ذی وقار بھائی الطاف حسین خان دے مال رزق کاروبار دے وچ خیر و برکت فرمائے۔ کریم اللہ انہاں دے جملہ مرحومین دے درجات بلند فرماوے۔ اور بالاخص ساݙی اماں مرحومہ مغفورہ دے کریم اللہ درجات بلند فرماوے۔ کریم اللہ ساݙی اماں کوں پاک سیدہ عالیہ سلام اللہ علیہا دیاں کنیزاں دے وچ محشور فرماوے۔ اجازت ہے میں قرآن پڑھنا شروع کراں؟ تو صلوات ہکا پڑھو، رل کے پڑھو، بآواز بلند پڑھو، میں ذکر پاک شروع کر ݙیواں۔ علامہ اے اچی ہے تاں ہک جھکی پڑھو۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین۔ الصلاۃ والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد۔ صاحب التاج والمعراج والبراق والعلم مکی المدنی، قیل فی شأنہ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ صلوات۔ الصلاۃ والسلام علی وزینۃ المسجد والمنبر فاتح الودیع والبدر والحنین امام الہدی و امیر المومنین۔ صلوات۔ وعلى السيدة الجليلة۔ بابا سلیم شاہ جی، کݙاں توں تہاݙی ݙاݙی وسدی آئی؟ جݙاں وسدی آئی، بابا اٹھی کھڑدا ہے۔ بابا نوکر ہاں میں، بسم اللہ کراں۔ ہر مجلس دے وچ ہتھ جوڑ کے گزارش کرینداں جو زیادہ عزت کیتی کرو دھیاں دی۔ کریم اللہ دی کمزور مخلوق دھی، خالق اکبر دی نماݨی راکھی دا نام ہے دھی۔ جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو، نالے کوشش کیتی کر، دھی کوں حق ضرور ݙتا کر۔ جیڑھا بندہ اپݨی دھی کوں بابا جی حق نہیں ݙیندا، رسول دی دھی دے کھسے ہوئے حق تے روئے تاں رووݨ دا کوئی فائدہ نہیں۔ میں بسم اللہ کراں چاچا۔ ماتمیو عزادارو، میں زمانے تے کئی ایہو جہیاں دھیاں ݙٹھیاں جنہاں کوں پیو بھراواں جائیداد جگیر دا حصہ نہیں ݙتا۔ کہیں محفل کتھائیں ݙکھ سکھ ذکر شبیر اکٹھیاں ہو ونڄن، ہکو جیݙیاں پچھ گھنن، اساں سݨیا ہے جو تینوں پیکیاں جاگیر دا حصہ نہیں ݙتا۔ او کروڑ لالی سن آلے، او پیکیاں دی شکایت برداشت نہیں کریندیاں، آکھسی نہیں نہیں، او تاں ݙیندے آئن، میں آپ نہیں گھدی۔ میݙی سائݨ راضی ہووے، میݙی سائݨ راضی ہووے۔ میں بسم اللہ کراں، ماتمیو عزادارو۔ ملنگ ہر دھی اپݨے پیکیاں نوں ہر شے معاف کریندی ہے، لیکن ݙو چیزاں معاف نہیں کریندی، ہک عید، ݙوجھا کفن۔ میݙے حصے دی عبادت خطبے چ پوری تھی ڳئی۔ میں بسم اللہ کراں، ہک عید، ݙوجھا کفن۔ قسمت علی دی دھی دی جݙاں عید آئی، یتیم ہو ڳئی، جݙاں کفن دی واری آئی، پیکے مک ڳئے۔ میں بسم اللہ کراں، مولا زبان ہی تاثیر بخشے۔ میں آہدا پیاں، جݙاں عید آئی، یتیم ہو ڳئی۔ جݙاں کفن دی واری آئی، میݙی سائݨ دے پیکے مک ڳئے۔ میݙے بھرا دا حکم آئی جو پڑھیں علی دی دھی دا بازار۔ 18 بھراواں دی بھیݨ ہئی۔ بھائی جان، قسمت ݙوہاں ماواں تے دھیاں دی۔ ماں دا بھرا کوئی نہ ہئی، دھی دے 18 بھرا ہن۔ میں بابا سلیم شاہ، شاید حسنی وی تساں سݨیا ہے۔ 20 صفر آئی پنڈی گھیب اٹک، میں جملہ آکھے یقین منائے، مجلس میݙے حصے دی مک ڳئی۔ میں آکھے 2 جمادی الثانی ڈھلی ہوئی دیگر ابو تراب دے سامݨے، تراب دے اتے ستی پئی ہے شبیر دی اماں۔ بی بی آکھے، یا علی، میݙے ٹر ونڄݨ دے بعد ہک شادی خاندان کلابی اچ کریں۔ او میݙی ہم نام ہے، اوندی کنیت ام البنین سلام اللہ علیہا ہوسی۔ انج لڳدے اوندی اولاد میݙی اولاد نال وفا کریسی۔ امیر کائنات فرمیندن، یادگار مصطفیٰ، بتول جیسی مستور دی کفگی دے بعد شادی جوڑ تاں نہیں۔ بی بی تڑپ کے اٹھی ہے، بی بی آہدی ہے، نہ یا علی، ہک تاں نہیں، شادیاں ڈھیر کریں، میݙیاں دھیاں دے بھرا ڈھیر ہوون۔ بی بی آہدی ہے، میݙا بھرا کوئی نہ، مسلماناں مینوں گھر آ کے مارے۔ نوکراں، نوکراں، تھوڑا آواز ݙیویں، نوکراں۔ بی بی آہدی ہے، میݙا بھرا کوئی نہ ہئی، میݙیاں دھیاں دے بھرا ڈھیر ہوون۔ ہک بزرگ آئی، سید آئی، عزادار آئی۔ ہݨ ٹھیک، جیڑھا ماتم کریندا اٹھی کھڑے۔ میکوں آہدا، کنانی صاحب، رسول دی دھی دی حسرت دا نتیجہ، علی دی دھی دے بھرا تاں 18 ہن، ول کہیں نہیں ماریا۔ میں پٹ کے آکھے نہ روا، جیندا کوئی نہ، اوکوں گھر آ کے ماریا نے، جیندے 18 ہن، اوکوں گھر سݙا کے ماریا۔ آہدی ہئی، عباس بھیݨ رل ڳئی ہئی وے ویر۔ میں اتھائیں چھوڑ ݙیواں تاں میݙے حصے دی عبادت تاں تھی ڳئی۔ بڑا اوکھا ای علی دی دھی دا بازار۔ میں تاں تہاݙا ہک لمحہ ہی ضائع نہیں کیتا، کیونکہ ہر پڑھݨ والا ذاکر بانی دی حیثیت نال ہے۔ اے ساݙے بھرا دا اپݨا خلوص ہے، کیونکہ ہر کہیں دی عزت جو کریندے ہیں بابا، عزت نال عزت ہوندی ہے۔ میݙی سئیݨ کوں وسدا رکھے۔ اللہ میݙے پیارے مرشد بھائی علی حسنین دے درجات بلند کرے۔ علی علیہ السلام دیاں دھیاں دا بازار ٻہوں اوکھا ہے۔ ماتمی عزادارو، جنہاں حجریاں دے وچ دفن تھیوݨا ہا، او بازاراں چ آ ڳئے۔ اللہ درجات بلند کرے چاچے خورشید عباس پہوڑ دے۔ میݙا حقی سچی چاچا ہئی، میݙے نال ڈھیر سارا پیار کریندا ہئی۔ ساہ ساہ نال میݙی دعا ہے، اللہ اوندے ٻچڑے کوں خضر دی زندگی ݙیوے، اللہ اوندی قبر منور کرے۔ ماتمی عزادارو، او پڑھدے ہن، تطہیر دے کجے پردہ دار، اندر ہن تاں زندہ، ٻاہر آئن تاں جنازے۔ بابا دعا کر ݙیوائے، بس میں اتھے ویݨ کراں تے ممبر اپݨے بزرگاں، اپݨے بھراواں دے حوالے کراں۔ 18 بھراواں دی بھیݨ۔ شام او ملک ہے الطاف بھائی، شام او ملک ہے۔ اوں ساجد گوہر، اوں ریاست دا نام ہے شام، جیکوں چٹے ݙینہہ کوں بابا لوگ شام آہدے۔ اور اے وعدہ تاں ہئی عالم ارواح دا، ݙوہاں بھیݨ بھراواں وعدہ کیتا ہانے، بھرا سجدے دا، بھیݨ خطبے دا۔ جݙاں نانے دے سر تے تاج پوایا ہانے، اتھائیں بھیݨ بھرا کوں آکھا، گھبرا نہ، محاذ جو ݙو ہن، جیڑھا سوکھا ہے توں چݨ گھن، جیڑھا اوکھا ہے بھیݨ دے ذمے لا چا۔ بابا نوکر ہاں، بابا نوکر ہاں۔ میں بسم اللہ کراں، میں نوکر ہاں، میݙی سئیݨ راضی ہووے، بابا نوکر ہاں، دعا کر ݙیوائے۔ بی بی آہدی ہے، جیڑھا سوکھا ہے توں چݨ گھن، جیڑھا اوکھا ہے بھیݨ دے ذمے لا چا۔ عالم ارواح دے وچ شبیر پریشان نہ تھی۔ بس وعدہ ہا بھیݨ بھراواں دا، ریت وانگ انگاراں دے ہووے، مسلط تیراں دا ہووے۔ اتے خنجر چلے، تلے بھرا اللہ دی سبوح قدوس دی تسبیح بجا لاوے۔ ایکوں آہدن محاذ اصغر۔ بھیݨاں بھرڄائیاں دھیاں دے نال ہتھ پسے گردن ٻدھے ہوئے۔ کہیں لے کوئی بازار، کہیں لے کوئی ڳلی۔ ایکوں آہدن محاذ اصغر۔ بس ماتمی عزادارو، بھراواں دے بعد جیویں چاچا غلام حسین دھیاں بتول دیاں رلین، ایویں کہیں نبی دے پتر نہیں رلے۔ ایویں کہیں نبی دے بابا پتر نہیں رلے، جیویں علی علیہ السلام دیاں دھیاں رلیاں۔ یا میں انج آکھاں، کیونکہ جیڑھا بابا ظلم چھپیندا ہے، ظالم دی حمایت ہے۔ 1,24,000 پیغمبر بابا گزرے، جتنے سید ٻیٹھے ہو، میں ساراں دے اڳوں ہتھ ٻدھی کھڑاں، دل ݙکھے تاں نوکر تے ناراض نہ تھیوے، میں تہاݙی ٻانہی دا ٻال ہاں۔ 1,24,000 پیغمبر گزرے، اتنا کہیں نبی دے امتیاں، کہیں نبی دے پتراں کوں نہیں مارا، جتنا رسول دے امتیاں علی علیہ السلام دیاں دھیاں کوں مارا۔ بابا میں نوکر ہاں، میں نوکر ہاں، تہاݙے ٻچڑے جیون، میں نوکر ہاں، بابا نوکر ہاں، میں بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں، بس ماتمیو، 36 شہر عبور کیتن میݙیاں سئیݨیں۔ میݙے بھرا دا حکم ہئی، بیہل میں مجلس پڑھی ہئی بھائی دی، تے آکھا نے، ایہو مضمون میں پڑھائی، اوہو ذمے لایا نے جو ہک جملہ ساکوں بازار دا سݨا۔ انہاں تاں ڳالھ اوکھی کیتی ہے، میݙے بھرا تاں آکھے جو ساکوں علی علیہ السلام دی دھی دی پیشی ضرور سݨاویں۔ لیکن میݙی جرات نہیں، میں اتھائیں شاید بازار دے داخلے دے، ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو، میں نوکر ہاں، میں بسم اللہ کراں، بابا نوکر ہاں، بابا نوکر ہاں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ بس ماتمی ہو عزادارو۔ 36 شہر عبور کیتن علی علیہ السلام دیاں دھیاں، جوانیاں نصیب۔ کتنے شہر ٻولو؟ 36 شہر ملنگ۔ بعض مورخین نے اپݨے کتب دے وچ لکھا ہے جو علی علیہ السلام دیاں دھیاں، عالم دین ٻیٹھن میݙی مجلس وچ، علی علیہ السلام دیاں دھیاں 42 شہر عبور کیتے۔ بابا، 42 میں آکھے بندہ سݨ چھوڑے، میں 36 آکھے بندہ سݨ چھوڑے۔ 42 نہ ہوون، 36 نہ ہوون، بھاویں کہیں ہک شہر دے ہک بازار دا کلہا چوک ہووے، ذرا اے تاں سوچ، عبور کہیں کیتا ہے؟ عبور اوں نہیں کیتا جیڑھی بابے نال کݙاں ناہی ٻلیندی، جیڑھی نانے دے روضے تے اندھیریاں راتاں کوں ویندی ہئی، جیڑھی وسدے دور مامل توں لہہ آ تاں علماں آلا نعلین جوڑ۔ مولا آنسو قبول کرے۔ میں نوکر ہاں، مولا تہاݙے آنسو قبول کرے، میݙی سیݨ راضی ہو۔ عزادار دا بڑا رتبہ ہے، عزادار دا بڑا مقام ہے۔ امام حسین دی قسم ہے، شبیر دے عزادار دی ٻہوں زیادہ عزت کیتی کرو۔ الطاف خان، تہاݙے میݙے پنجویں امام، امام محمد باقر العلوم تے ہک بندے سوال کیتا، آقا، عزادار دا کیا رتبہ ہے؟ ہدایت دا چراغ۔ ایں سوال کرݨ آلے دے پاسے ݙیکھ کے سرکار پئے فرمیندن، میں امام ہاں، میں امام محمد باقر کوں ایں ڳالھ دا فخر نہیں جو منصب امامت ہے، جو میں اللہ دی حجت ہاں، بلکہ میں امام محمد باقر کوں ایں ڳالھ تے فخر ہے جو میں اپݨے ݙاݙے حسین دا پہلا عزادار ہاں۔ بڑا مقام ہے وے شبیر دے عزادار دا، اور ہر عزادار دیاں جتیاں دی دھوڑ میݙیاں اکھیں دا سرمہ۔ بس ماتمی عزادارو، میں ویݨ پیا کرینداں۔ آخری شہر دا نام ہے دمشق، ملک شام، شہر دمشق۔ اے دمشق اوں کتے دا شہر ہا۔ ماتمی عزادارو، جیں بتول دا وسدا گھر اجاڑ چھوڑیا۔ اور میں اڳے وی گزارش کریندا رہنداں تے اڄ وی ہتھ جوڑ کے بابا آہدا پیاں، جݙاں کربلا پڑھیوے تاں سینے تے پٹیا کر، جݙاں شام پڑھیوے تاں سر تے پٹیا کر۔ کیونکہ کربلا انہاں کمینہ علی علیہ السلام دے پتراں کوں سینے اچ بڑا مارا ہے۔ میں بسم اللہ کراں، قبلہ قمی صاحب میݙی تائید کریسو، اتنا مارا انہیں جݙاں 11 محرم بھیݨ بھرا دی لاش تے انج آئی ہے، سامݨے اے پتہ نہ لڳدا سینہ ہے یا کنڈ ہے۔ تے شام جݙاں پڑھیوے تاں سر تے پٹیا کر، انہاں کمینہ شام دے بازاراں چ علی علیہ السلام دیاں دھیاں کوں سر تے بڑا مارا۔ شہر دمشق، ملک شام، ترائے ݙینہہ کھڑیاں رہیاں۔ بازار سجدے رہن بابا، میݙیاں سئیݨیں کھڑیاں رہیاں۔ بازار تہاݙے ٻچڑے جیون، تہاݙا بھلا ہووے جیڑھے دعا کر ݙیندے وے۔ سید جو ہو بابا، میں بسم اللہ کراں۔ تہاݙیاں ݙاݙیاں دے ݙکھ پڑھدے ہیں، تہاݙا بھلا ہووے دعا کر چھوڑیندے ہو۔ ماتمی عزادارو، ترائے ݙینہہ کھڑیاں رہیاں۔ ترائے ݙینہہ کھڑیاں رہیاں۔ میکوں ممبر دی قسم ہے، باقی جتنے موڑ ہن، کتھائیں کھڑی رہی ہے 3 گھنٹے، کتھائیں کھڑی رہی ہے 6 گھنٹے۔ ہیں؟ پتھر رکھ تے وچوں پاݨی آوے، توں تاں مومن ہیں، تیݙا جگر کیویں نہ ہلسی؟ میں اوں موڑ دا نام چائے، جیڑھی جگہ کوں قبلہ امیر افضل حسینی راکٹ صاحب آکھیا ہئی، شام دا خونی پتݨ دمشق۔ ایں مقام تے علی اکبر دے پالݨ آلی ماء بابا بن پلہاݨے اٹھ دی کنڈ تے اے انج ٻہہ کے مسلماناں دیاں 15 اذاناں سݨیاں۔ میں نوکر ہاں، جݙاں مؤذن آکھیا نا، اشہد ان محمدا رسول اللہ، اوں ویلے منہ مدینے دو کر کے آکھیا، نانا، تیݙیاں اذاناں بچ ڳئین، دھیاں رل ڳئین۔ میں نوکر ہاں، میں نوکر، اللہ مان، میں نوکر ہاں، او ہتھ سلامت رہون، جیڑھے توڑ تک ماتم پئے کریندن، جوانیاں نصیب ہوون۔ بابا دعا کر ݙیوائے، میں بسم اللہ کراں۔ بس ماتمیو، اسے مقام تے تیݙا میݙا زین العابدین امام رت رنا۔ اتھائیں رت رنا۔ ایݙا وݙا غیور غیرت اللہ، غیرت کنوں اکھاں دے پردے پھٹ ڳئے۔ زین العابدین، عبادت کرݨ آلاں دی زینت، سید الساجدین، سجدہ کرݨ والاں دا سردار۔ کݙاں کہیں توں پچھیا ہیوے جو میݙے امام کوں سݙیندے کیوں ہن؟ جیندی توجہ مصائب دے پاسے ہے۔ ماتمی عزادارو، کیا باقی معصومین توں عبادت ڈھیر کیتیس بابا اختر شاہ؟ زیادہ نس کیتی، پر جیڑھی کیتیس، اوکھی کیتیس۔ جݙاں کݙاہیں شام دے تنگ بازار تے سوڑیاں ڳلیاں اچ عبادت خدا دی نیت کرن ہا تے شامی مارن ہا پتھر۔ باقر دا بابا شام دیاں ڳلیاں جھݨ پووے ہا، پیو دی سانگ دو ݙیکھ کے رو رو کے آکھے نا، بابا نماز خدا دی پڑھݨ نہ ݙیندے شام شہر دے واسی۔ نماز پڑھاں یا قبلہ ݙیکھاں، کن ونڄاں اللہ راسی۔ غیب کنوں آواز آئی، نہ تھیویں یار اداسی، توں پڑھدا ڄل اتے ٹردا ڄل، میݙا کعبہ پھردا آسی۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، میݙی سائݨ تہاݙے تے، بابا نوکر ہاں۔ چاچا میں نوکر ہاں، میں ولا آکھ ݙینا، میں ہزار دفعہ آکھاں، پڑھدا ڄل اتے ٹردا ڄل، میݙا کعبہ پھردا آسی۔ آہدن سجاد جن تے تیݙا منہ ہووے، راضی وے؟ بس ہݨ میں ویݨ کراں۔ واہ، واہ، واہ۔ چاچا وہاب خان آہدے، ایں ݙوہڑے دے وچ عظمت وی ہے، مصائب وی ہے۔ اور جیڑھے قدیمی عزادار ٻیٹھے ہو نا، مومن عظمت تے رو پوندن۔ میں ولا پڑھ ݙیندا، نماز خدا دی پڑھݨ نہ ݙیندے۔ چاچا وہاب خان اوکھی ڳالھ کیتی وی، عظمت جو ہے، اللہ دیاں مرضیاں خرید کرݨیاں کوئی سوکھی ہن؟ بابا اختر شاہ، میکوں قبر شبیر دی شبیہ دی قسم ہے، بھیݨاں دے ݙاج لڳدن، بھیݨاں دے در لڳدن، ماواں دے برقعے لڳدن۔ میں بسم اللہ کراں، نماز خدا دی پڑھݨ نہ ݙیندے۔ شام شاہ، میں اتھائیں مطمئن ہاں، میݙی سائݨ تہاݙے اتے راضی ہووے، اور ماواں دھیاں کوں ضرورت ہی فقط ہنج دی ہے۔ بابا سلیم شاہ، فقط ہنج دی لوڑ ہے۔ یقین منائے ہنج دی لوڑ ہے۔ اے دنیا جیڑھا مطمح نظر بݨایا ہوئے نا، اے کاکر آرا آلا، ایں چیز دی نہیں ضرورت۔ ماواں دھیاں کوں فقط ہنج دی لوڑ ہے۔ میں تاں آپ 2 گھنٹے اتھاں ٻیٹھا ریہاں تاں عزادار بݨ کے سݨدا ریہاں۔ کوئی کہیں تے منت نہیں، سائݨ دے احسان اتنے ہن۔ نالے تیݙیاں اکھاں دا پاݨی تیݙے کول رسول دی دھی دی امانت ہے۔ یقین منائے، اے اکھاں دا پاݨی تیکوں عطا ہی فقط حسین دے رووݨ واسطے کیتا ڳئے۔ بس میں ویݨ چا کراں، لمبا نہ ہو ونڄاں۔ ترائے ݙینہہ کھڑیاں رہیاں، بازار سجدے رہے۔ بابا، پہلے پہلے ݙینہہ علی اکبر دے وݙے بھرا پچھے، علی اکبر دی برات بازار اچ آوے؟ ہݨ برداشت کریسو؟ اے آہدن ہالے نچݨ آلے نہیں آئے۔ ݙوجھا ݙینہہ آئی، پچھیائیں بیمار، اے آہدن ہالے براتیاں دا رش نہیں ودھیا۔ ترائے ݙیہاڑاں دے بعد پروانہ ملئے، بیمار مامل ٹور۔ او ماتمیو عزادارو، بیمار رکا پڑھے تاں لکھا ہویا، اتھاں عباس دی شے نہیں، یزید the order ہے، علی دیاں دھیاں پیدل آون۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ جݙاں پیدل ٹرݨ دا چاچا جی نام آئے، بیمار دی رت ودھ ڳئی ہے۔ جیویں بن پلاݨے اٹھ دی کن تے انج کر کے ٻیٹھی آئی، جلدی دے نال تلا ݙٹھا ہے۔ ہکل مار کے آہدی ہے، روندا ویندا ہے، ݙسیندا کجھ نہیں۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ آواز آندی ہے، روندا ویندا ہے، ݙسیندا کجھ نہیں، میکوں ݙسا جو کیا لکھا ہوئے۔ بیمار دی آواز آندی ہے، اماں لکھیا نے جو پیدل ٹردیاں وین۔ ہکل مار کے آہدی ہے، ٹرنا میں، روندا توں ہے۔ بی بی آہدی ہے، جے آہدن میں لاہندی ہاں، اتھاں کوئی سوکھی۔ میݙی سائݨ تہاݙے ویݨ کوں کم بقیع پہنچاوے۔ بی بی آہدی ہے، لیکن میݙا ہک مطالبہ ہے۔ بیمار آہدن، کیڑھی منویندی؟ میں بیمار ہاں۔ بی بی آہدی ہے، ہور ڳالھ کوئی نہیں، پیو دی ساک دو ݙیکھ، اوندی منت کر، اونکوں آکھ او ساک تے پڑھے قرآن، او لوگ اوندا لہجہ سݨسن، میݙا پردہ بچ ویسی۔ الطاف خان سر چاویں، جے حکم ݙتئی تاں علی علیہ السلام دی دھی دا بازار سݨ۔ او ماتمیو عزادارو، بی بی آہدی ہے، میں لاہندی شیعہ ہوں، لیکن بابے دی منت کر۔ ہݨ بیمار بھاویں باقر دا ڳلا گھٹیندا رہ ڳئے۔ قمر سدھی کیتی ہے، پیو دی سانگ دو ݙٹھا ہے، ہتھ جوڑ کے آہدن، بابا قرآن سݨا، او بھیݨاں دے پردے بچا، او بھیݨ بازار اچ پیدل پئی۔ اللہ مان، اللہ مان، اے تاں کربلا دا منظر بݨ ڳئے۔ آواز آندی ہے، میں ٹردی ہاں۔ مینوں ممبر دی قسم ہے، شبیر قرآن پڑھݨا شروع کیتا ہے۔ بابا اختر شاہ جی، تیری ݙاݙی لہہ پئی ہے۔ مریم کبریٰ دا پہلا قدم بازار اچ آئے۔ او کمینہ دوڑے جئیں 11 دی رات معصوماں دے در لہائے۔ آہدا ڳئے مارو، او ہݨ عباس کوئی نہیں۔ عورتاں چھتاں تے چڑھیاں نی، انہاں جھولیاں پھلاں نال بھریاں۔ ہک عورت نے وزنی جیہاں پھل چائے، حالے مارا کوئی نہیں، عالیہ اتاں ݙٹھا ہے۔ آواز آندی ہے، سلمیٰ پہچاݨ، او میں مدینے آلی۔